ئاللاھ تەبارەكە ۋە تائالا: ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين. ئىنسانلارنىڭ ئىچىدىن بىر تۈركۈم كىشىلەر بار، ئاللاغا ئىشەندۇق دەيدۇ، قىيامەتكە ئىشەندۇق دەيدۇ. وما هم بمؤمنين. ئاللا كېسىپ ئېيتىۋاتتىكى، ئۇلار مۆمىن ئەمەس. ئۇلار كىملەر ئۇلار؟ يخادعون الله. ئاللانى ئالدىغان ھىيلىگەرلەر ئۇلار. مۆمىنلەرنى ئالدىغان ئالدامچىلار ئۇلار. چۈنكى ئۇلارنىڭ باتىنىدا كۇفرىنىڭ مۇھەببىتى بار. زاھىرىدا مۆمىننىڭ مۇھەببىتى تۇرغاندەك قىلغان بىلەن، مانا بۇلارنىڭ ئەسلى ماھىيىتى، مانا بۇلارنىڭ ئۆزى مۆمىنلەرنىڭ ئۆزىگە ياخشىلىق كېلىشىنى خالىمايدۇ، نۇسرەت كېلىشىنى خالىمايدۇ، ئىسلامنىڭ ئىززەتكە ئېرىشىشىنى خالىمايدۇ. مانا بۇلارنىڭ باتىنىدا كۇپرىنىڭ مۇھەببىتى بار. مانا بۇلار دوست-دۈشمەننى پەرق ئېتەلمىگەن، خۇدانىڭ دوستلىرىنى دۈشمەنگە، دۈشمەنلىرىنى دوستنىڭ ئۆزىگە ئايلاندۇرۇۋاتقان ئادەملەر. شۇڭا ئاللا بۇلارنىڭ ئۆزىنى وما هم بمؤمنين، ئۇلار مۆمىن ئەمەس. ئۇلارنىڭ ئۆزىنى ئاللا تائالا كېسىپ دەۋاتقان. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر مۆمىن مۇسۇلمانلار بىزلەرگە ئەسقېتىدىغان نەرسە نېمە؟ مانا يۇقىرىقى ئايەتنىڭ ھۆكمى بويىچە ئاللانىڭ دوستلىرى بىلەن دوستلىشىش، ئاللانىڭ دۈشمەنلىرى بىلەن دۈشمەنلىك ئىزھار قىلىش. مانا مۇشۇ ھالەتنىڭ ئۆزى مۇشۇ پىرىنسىپلىق مەسىلە. بۇنىڭ ئۆزىنىڭ بىر تەرىپى ئىمان، بىر تەرىپى كۇپرغا چېتىلىدىغان مەسىلە. مانا مۇشۇ يىلتىزلىق مەسىلىگە مۆمىنلەر دىققەت قىلىشىمىز كېرەك. يىلتىزلىق مەسىلىلەرگە دىققەت قىلىشىمىز كېرەك. قىيامەت كۈنىسى بىزلەرگە ئەسقېتىدىغان نەرسە ئەنە ئاشۇ. جانابى ئاللا تەبارەكە ۋە تائالا ۋە تەقەددەس مانا قىيامەتنىڭ ئۆزىنى بەرپا قىلغان ۋاقتىدا نۇردىن بولغان مىنبەرنى ئاللا تەبارەكە ۋە تائالا مەھشەر مەيدانىغا قويىدۇ. ئەشەدە قويۇپ جانابى ئاللا ئەززە ۋە جەللە: أين المتحابين لجلالي؟ مېنىڭ ئۇلۇغلۇقۇم ئۈچۈن، كاتتىلىقىم ئۈچۈن دوستلاشقانلار قېنى؟ والمتباذلين في، مېنىڭ رىزالىقىم ئۈچۈن مانا ئۆزىنىڭ ئىقتىسادىنى خەجلەشكەنلەر قېنى؟ مانا مۇشۇنداق دەپ مېنىڭ دۈشمەنلىرىمنى دۈشمەن تۇتقانلار قېنى؟ بۇلارنىڭ ئۆزىنى ئاللا تەبارەكە ۋە تائالا ئەرسات مەيدانىدا ئېلىپ، بۇلارنى تاللاپ نۇردىن بولغان مىنبەر ئۈستىگە چىقىرىدۇ. يغبطهم النبيون. ئۇلارنىڭ مەرتىۋىسىنى پەيغەمبەر ۋە سىددىقلار ئاشۇنى ئارزۇ قىلىپ قالىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەن ھەدىسلىرىنىڭ ئۆزىدە، خۇدانىڭ دوستلىرىنى دوست تۇتقان، خۇدانىڭ دۈشمەنلىرىنى دۈشمەن تۇتقان، مۇشۇنداق ھالەتنىڭ ئۆزىدە بىلەن ياشىغان مۆمىنلەر قىيامەت كۈنىسى نۇردىن بولغان مىنبەر ئۈستىدە تۇرىدىغانلىقىنى، ئەرسات مەيدانىدا ئاللا تەبارەكە ۋە تائالا ۋە تەقەددەس ئۇلارنىڭ ئۆزىنى ئالاھىدە ئىززەت ۋە ئىكرام قىلىدىغانلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزلەرگە بايان قىلغان. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر مۆمىن مۇسۇلمان قېرىنداشلىرىمىز، مانا ئاللا تەبارەكە ۋە تائالا ئۈچۈن ياشىغان، خۇدانىڭ دوستلىرىنى يامان كۆرىدىغان ھالەتتىن مۆمىنلەر يىراق تۇرۇش، ئۇلارغا ھەسەت قىلىشتىن مۆمىنلەر يىراق تۇرۇش، ئۇلارغا يامان كۆز بىلەن قاراشتىن يىراق تۇرۇش، ئۇلارغا خىيانەت قىلىشتىن يىراق تۇرۇش. جانابى ئاللا ھەدىسى قۇدسىيدا: من عادى لي وليا فقد آذنته بالحرب. مېنىڭ بىر دوستۇمنى دۈشمەن تۇتىدىكەن، ئۇنداق ئادەملەرگە جەڭ ئېلان قىلىمەن. بىز مۆمىن مۇسۇلمانلار مانا مۇشۇ سەپلىرىمىزنىڭ ئۆزىنى چىڭىتىش ئۈچۈن ھەر ساھەلەرگە دىققەت قىلىش، خۇدانىڭ دوستلىرىنىڭ ئۆزىنى دوست قاتارىنىڭ ئۆزىدە كۆرەش. بۇ خۇدانىڭ دوستلىرى بىرىنچى، تەخمىنەن دۇنياغا كەلگەن 124 مىڭ پەيغەمبەرلەر، بۇلار ھەممىسى بىزنىڭ دوستلىرىمىز. ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ سەييىدىنا مۇھەممەدۇر رەسۇلۇللانىڭ دەۋرىگە قەدەر مەيلى ئىسىملىرىنى بىلىلى، مەيلى بىلمەيلى، ئاللاھنىڭ دىنىنى يەتكۈزۈش ئۈچۈن دۇنياغا كەلگەن تامامى پەيغەمبەرلەر بىزنىڭ دوستىمىز. شۇ پەيغەمبەرلەرنىڭ قولىدا ئىمان ئېيتقان مۆمىنلەر بىزنىڭ دوستىمىز. مانا مۇسا ئەلەيھىسسالامنىڭ ۋاقتىدا مانا سەجدىگە دۇم يىقىلىپ، «آمنا برب موسى وهارون»، مانا مۇشۇنداق ئىمان ئېيتقانلار بىزنىڭ دوستىمىز. ئەسھابۇل ئۇخدۇدنىڭ ۋەقەلىكىدە ئوتقا تاشلانغانلار بىزنىڭ دوستىمىز. مانا مۇشۇنداق ئەسھابۇل كەھپىنىڭ سۈرىسىدىكى مانا مۇشۇنداق ياش يىگىتلەر بىزنىڭ دوستىمىز. ئۇلار ھەممىسى بىزنىڭ، مەيلى ئۇ تارىخىمىز، جۇغراپىيىمىز ئوخشىمىسۇن، زامانىمىز ئوخشىمىسۇن، ئۇلار بىزنىڭ دوستىمىز. جانابى رەسۇلۇللانىڭ ساھابىلىرى ھەممىسى بىزنىڭ دوستىمىز. يۇقىرىسى ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ باشلىغان، ئۇندىن باشقا جانابى رەسۇلۇللانىڭ جامالىنى كۆرگەن، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بەيئەت قىلغان، جانابى رەسۇلۇللانىڭ قولىنى تۇتۇپ ئىمان ئېيتقان ساھابىلار، بۇلار بىزنىڭ دوستىمىز. ئەشىرە مۇبەششىرىلەر بىزنىڭ دوستىمىز. بەدرىيلەر بىزنىڭ دوستىمىز. ئۇھۇدقا قاتناشقانلار بىزنىڭ دوستىمىز. ھۈنەينگە قاتناشقانلار بىزنىڭ دوستىمىز. ئەقەبە بەيئىتىگە قاتناشقانلار بىزنىڭ دوستىمىز. جانابى رەسۇلۇللانىڭ بېشىغا ئېغىر كۈن كەلگەن ۋاقتىدا جانابى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ھىمايە قىلغانلار بىزنىڭ دوستىمىز. جانابى رەسۇلۇللانىڭ ساھابىلىرىنى، مەيلى مۇھاجىر، ئەنسار بولسۇن، بۇلارنى يامان نەزەر بىلەن قارىمايمىز. ئۇلارنى دوست تۇتىمىز، ئۇلارنى ياخشى كۆرىمىز.